کھاواں، کیا ٻولی ہوندی ٻولاں۔ اوئے پاڳل کیوں آکھے؟ آپ فرمایا کمال ہے، پتہ ہے میں مالک کوں پاڳل کیوں آکھے؟ او آکھے کیوں؟ او آکھے میکوں پتہ ہے میرا گھا دا انتظام اوہو کریندے، میرے چارے دا انتظام اوہو کریندے، میرے ٻدھݨ دا انتظام اوہو کریندے، پر جیکوں نبی دی سنڄاݨ کائنی، بھاویں مالک ہی کیوں نہ ہووے، پاڳل ہے۔ بھاویں مالک ہی کیوں نہ ہووے، نبی دی سنڄاݨ نہ ہووے، پاڳل ہے۔ جانور ݙسا تاں سہی، تیرے دل اچ نبی دی محبت پیدا کیوں تھی چکی ہئی کہ تیں مالک کوں پاڳل کیوں آکھے؟ جانور آکھے، میں اوکوں سیاݨا آکھساں جیندی اکھ اچ نبی دا حیا ہوسی۔ میں طارق کول پچھداں، جانور، اونٹنی، ݙاچی تھی تے نبی نال وفا کرے؟ اڄ بندہ تھی تے نبی نال وفا نہ کرے، ݙساؤ تاں سہی، جہان دے اندر عزت کیا ہوسی، جہان دے اندر مقام کیا ہوسی؟ خالق دی ذات پاک نے فرمایا، محبوب، اپݨی زبان اقدس اچوں آکھو چا۔ اللہ کیا؟ فرمایا، میرا محمد مصطفیٰ کریم دی ذات پاک اللہ دے آخری نبی۔ سرکار دی ذات پاک جیلے فرما ݙتا ہئی نا، میں اللہ دا نبی ہاں، آقا دی ذات پاک نے فرما ݙتا ہئی، خدا تعالیٰ دی ذات پاک نے میکوں نبوت دا تاج عطا کیتا ہے۔ میں تہاݙے کول پچھݨا چاہنا، اوں وقت سرکار دی ظاہری عمر مبارک 40 سال ہئی۔ بڑے بڑے لوگ ٻہہ تے اپݨیاں زباناں وچوں اقرار کر گھندے ہن۔ اڄ چھوٹا جیہاں بچہ تھی تے اپݨی زبان نال پیا آہدے نبی ہاں، ایندی دلیل کیا ہے؟ سارے لوکاں متفقہ طور تے فیصلہ کیتا کہ اگر اے سچا ہے نا، ایندی دلیل ہک چیز منگو چا۔ انہاں آکھیا کیا؟ فرمایا ابو جہل کوں بھیڄو، ونڄ کے پتہ کر آوے محمد سچا ہے۔ جیلے پہنچے نا میرے مصطفیٰ کریم دے خدمت وچ، آہدن تساں آخری وے، تساں آخری وے، اے دفعہ ول آہداں، تساں آخری وے۔ تہاݙے میرے مصطفیٰ دی ذات پاک نے فرمایا، تہاکوں حالی تک ہی پتہ کائنی میں آخری ہاں؟ انہاں آکھیا ساکوں پتہ ہے توں آخری ہیں۔ پتے دا معنی تھیندے علم، ساکوں علم ہے توں نبی ہیں۔ ہک دفعہ ول آہداں، ساکوں علم ہے توں نبی ہیں، ساکوں علم ہے توں نبی ہیں۔ علم ہووݨا ٻئی شے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو میں ایں ڳالھ کوں ذرا ہک ودھاواں چا، ذرا ہک ودھاواں چا، کیونکہ میرے نبی سئیں دی سوہݨی امت تشریف فرما ہے اور لاݙڑی امت تشریف فرما ہے۔ اے بڑی امت لاݙڑی ہے، ݙاڈھی لاݙڑی ہے، انہاں کوں کبوتراں دا پتہ لڳ ویندے۔ مگر میرے خیال دے مولوی کال وچوں ڳالھ نہ پیا واضح طور تے ݙسیندا، ایں بھولی امت کوں پتہ نہیں لڳدا۔ علم ہس نبی ہے۔ اچھا، رسول کیوں نہیں سی آکھا؟ نبی کیوں آکھیس؟ رسول دا معنی ٻیا تھیندے وے تے نبی دا معنی ٻیا تھیندے وے۔ نبی کیوں آکھاس؟ رسول چا آکھیا؟ آہدے میکوں پتہ ہے توں نبی ہیں۔ چلو نبی کوں ول کھولوں چا۔ غیب دیاں خبراں ݙیوݨ والا ہیں۔ ساکوں پتہ ہے جیڑھا کجھ چیز لکی ہووے توں ݙس ݙینے۔ اچھا، غیب دے علم دے اتے تاں ابو جہل ہی من ڳیا ہئی کہ نبی ہے، اے نبی ہے۔ غیب دے علم کوں ابو جہل ہی من ڳیا وے، اے نبی ہے۔ پتہ چل ڳیا، او وݙا کافر ہے جیڑھا نبی دے علم غیب کوں ہی نہ منے۔ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک دا سب توں پہلے جئیں کلمہ پڑھا ہئی، اوندا ناں ہی تاں سیدنا صدیق اکبر ہئی۔ معجزہ ݙیکھ کے کلمہ پڑھا ہئی، محمد مصطفیٰ دی ذات پاک دے علم غیب اتے ایمان رکھ کے کلمہ پڑھا ہئی۔ جݙݨ آپ مکۃ المکرمہ دی سرزمین دے اتوں ملک شام وچ تشریف فرما ہن، رات کوں ستے خواب ݙٹھونے، خواب دی تعبیر پچھݨ واسطے ہوٹل مالک کول پچھا نے، تیرے کول خواب دی تعبیر پچھداں ݙسا۔ اوں آکھیا میرے کول اتنا علم کائنی۔ اوندے کول کیندے کول پچھاں؟ اوں آکھیا بستی دے اندر ہک راہب ٻیٹھے، اوندے کول ونڄ پچھ۔ آپ فرمیندن چلدا چلدا جیلے اوندے دروازے تک پہنچوم۔ نزہت المجالس والا جوان لکھدے، جیلے اوندے تک پہنچن نا، ونڄ تے ݙٹھے نے، پورا کمرہ کتاباں نال بھرا پئے۔ آپ کمرے دے اندر داخل تھین۔ اے بندہ جیلے آپ دے سامݨے پہنچے، ݙٹھس، آہدے جوان کوئی نواں لڳدے۔ دروازہ بند کر ݙتس، کتاب ٹھپ ݙتی اس۔ آہدے کیویں آئیں؟ آکھݨ لڳا میرا ہک سوال ہے، جواب ݙے۔ اڳوں جلدی نال راہب آہدے میرے کئی سوال ہن، پہلے توں جواب ݙے۔ آہدے چلو میری خیر ہے، پہلے توں ݙسا۔ آکھݨ لڳا اے ݙسا، تیں رات کوں خواب ݙٹھے؟ آکھے جی ہا۔ فرمایا تعبیر پچھݨ ہے؟ آکھے جی ہا۔ فرمایا مکے چوں آئیں؟ آکھے جی ہا۔ ملک شام وچ مال دی خریداری کرݨ آئیں؟ آکھے جی ہا۔ فرمایا خواب ݙٹھے، تعبیر پچھݨ ہے؟ انہاں آکھے جی ہا۔ آپ نے فرمایا ہک ڳالھ ٻئی پچھاں؟ انہاں آکھے کیا؟ فرمایا مکے پاک وچ محمد ہی ہے؟ انہاں آکھے جی ہا، محمد ہی ہن۔ فرمایا تیرا بچپن دا یار ہے؟ انہاں آکھے جی ہا، بچپن دا یار ہے۔ آکھݨ لڳا ݙسا تاں سہی، اوندے بابے دا ناں عبداللہ ہے؟ انہاں آکھے جی ہا۔ فرمایا ݙاݙے دا ناں عبدالمطلب ہے؟ انہاں آکھے جی ہا۔ فرمایا، رہندا توں مکے اچ ہیں؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، کٹھے رہندے وے؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، جیلے بادل دا ٹکڑا اتے ٹردے چھائیں کریندے؟ انہاں آکھیا، جی ہا۔ جیلے پتھراں دے نالوں لنگھدے وے، چھوٹے چھوٹے پتھر درود و سلام ہی پڑھدن؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، جیلے درختاں دے نالوں لنگھدے وے، درخت جھک کے محمد کوں سلام ہی کریندن؟ انہاں آکھیا، جی ہا۔ انہاں آکھیا، ٻئی چیز ݙساں؟ انہاں آکھیا، کیا؟ فرمایا، جیلے جھکے کھوہ والے پاݨی دے اتے ویندے وے، پاݨی خود بخود محمد دے قدماں اچ آندے؟ انہاں آکھیا، جی ہا۔ جیلے پتھریلی زمین دے اتے ٹردے وے، پتھر ٻیاں دے پیراں کوں زخمی کر ݙیندن، پر مصطفیٰ کریم دے قدماں وچ نرم تے موم بݨ ویندن۔ دلیلاں نشانیاں صحیح ہن؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، اڄاں تیکوں خواب دی تعبیر دا پتہ نہیں چلا؟ انہاں آکھیا، کائنا۔ حضرت ابوبکر فرمیندے، جیلے ایہو لفظ آکھوس نا، میں آکھیا، یار حقیقت ݙسا، ڳالھیں واضح کر، سدھی ڳالھ کر تے ݙسا، کیا آکھݨا چاہنے؟ آکھݨ لڳا، اوہو تیݙا بچپن دا یار عنقریب مکۃ المکرمہ دی سرزمین دے اتے نبوت دا اعلان کرݨ والا ہے۔ سب توں پہلے ایں امت اچ خوش بخت انسان توں ہوسیں۔ اعلان مصطفیٰ کریسی، کلمہ محمد دا توں پڑھ۔ سبحان اللہ۔ ملک شام توں مکے وچ آئے۔ کتھاں آئے؟ سارے ٻولو۔ مکے۔ سارے ٻولو۔ مکے۔ مکہ وچ ہک شے دی رعایت ہوندی ہے، سبحان اللہ دی، باقی شے دی رعایت کائنی۔ تے سارے مولوی آہدن سبحان اللہ کوں، باقی دی رعایت ہے، حالانکہ مولوی کوڑ کھڑا مریندا ہوندے، سبحان اللہ ہی منگدے، کرایہ ہی منگدے۔ مگر میں صرف سبحان اللہ کائنی منگدا، صرف میں سبحان اللہ کائنی منگدا، مگر کرایہ میں ݙاڈھا دا منگ گھندا۔ میکوں آکھدے کرایہ منگدا، میکوں ابا جی نے ݙو چیزاں دی پابندی لائی ہے۔ فرمایا، ہک سبحان اللہ نہیں منگݨا، ہک کرایہ نہیں منگݨا۔ تے ݙوہاں میرے خالہ دے مولوی دی رڳ ہے، اوندے بغیر گݙی نہیں چلدی، ایندے بغیر مولوی نہیں چلدا۔ مگر ݙیکھ گھنو، میں پوݨا گھنٹہ حالی تک بغیر جنریٹر دے چلدا کھڑا۔ ایندا مطلب ہے میکوں چلاوݨ والے تساں کائنی وے، نہ میکوں چلاوݨ والے علماء ہن۔ جے کوئی چلاوے محمد، کوئی روک سڳدے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حق اہل سنت۔ بندہ آکھ ݙیوے، کیا پتہ میں پیسے گھناں، پتہ چل سڳاں یا نہ چل سڳاں۔ کمال ہے یار، توں بندے کول منگدے یار۔ اللہ ہے نا؟ سبحان اللہ۔ توں اوندے کول کیوں نہیں منگدا؟ ڄݨے پتے بندے ݙیون نہ ݙیون، پتے میں ونڄاں، کرایہ ڳنڈھوں نہ پاچے۔ کمال ہے۔ جیندا ٹھیکہ چایا ہی محمد ہوئے، جیندا ذمہ چایا ہی مصطفیٰ ہوئے، جیندی نگرانی کیتی مصطفیٰ ہوئے، بھلا کوئی روک سڳدے یار؟ نہ بندے کول امید رکھی کرو یار، اگر رکھݨی ہے نا بھائی واحد لا شریک کولوں رکھو۔ کݙاں جہان وچ بکھے رہ نہیں سڳدے۔ او شاکر میں اتنا دے، اڄ ونڄ شاکر توں نجف دے شاہ توں پن، ہک واری پن ول ونڈ وے۔ مگر شرط ہے ہک دفعہ پن تاں سہی، شرط ہے کہ ہک دفعہ گھن تاں سہی، شرط ہے ہک دفعہ کشکول پھیلا تاں سہی۔ کمال ہے، پنے علی دے در توں قیامت تک ونڈاوے۔ اڄ پنے مصطفیٰ دے در توں کجھ ہی نہیں۔ میرے کول ہک آقا پچھݨ لڳا، آکھݨ لڳا، توں منگدا کیوں نہیں؟ میں آکھیا، یار، اصل میں منگدا ایں وجہ واسطے کائنی۔ میری صلاح ہووے 30,000 منگݨ دی، اڳلے دی صلاح ہووے 50,000 ݙیوݨ دی، 20,000 تے میں مک ڳیا۔ جی ہاں، میں آکھے میری صلاح ہووے 30,000 منگݨ دی، اڳلے دی صلاح ہووے 50,000 ݙیوݨ دی، 20,000 تاں میرا مک ڳیا۔ میکوں یاد ہے، اتنی امید ہی ہوندی ہے۔ تیں ورگے کوڑول دے پتے مولوی کوں بندہ سݨدا ٻیٹھا ہووے، کوڑول دا پتا ہی ایݙا کوڑا۔ اساں ٹھڈیاں تقریراں تے مٹھیاں تقریراں سݨ سݨ تے شوگر۔ سݙو چا میرے خیال تے کربلا اچ تاں وڑے کھڑے ہیں۔ ایݙی سستی ہے کربلا۔ جݙوں ولے کربلا کھڑی ہے۔ جیڑھا نہیں پیا پھبدا کربلا وڑ وے۔ سیداں کوں رواؤ چا۔ انہاں کوں کپ ٹک تے امت کوں ݙیو چا، شودی کی کی ہے۔ اے آہدی شاید جنت اچ وڑ وے۔ انہاں دی اپݨی حالت بیچارے دی ہے، مسجد بݨ چکی ہے، حالی تک نماز نہیں سے پڑھ سکتے۔ ساݙے بچیاں دی عمر 35 35، 40 40، 25 25 سال تھی چکی ہے، انہاں کول غسل دے فرض پچھے چا، کاکے کوں نہیں آندے۔ ڈانگر ڈانگر ساݙے پتر تھی چکے ہن، ہتھاں اچ کھلے جیݙے موبائل ہن۔ موبائل تے وݙیاں، اݙو والیاں ایݙے، ایݙو والیاں وݙیاں، اݙے ولاوݨ دا ݙاں آندے۔ انہاں کول پچھو چا غسل دے فرض کیتے ہن؟ میرے ساتھ۔ تے وضو دے فرض کیتے ہن؟ 14۔ اے رعایا دا حال ہے۔ او بادشاہاں دا تاں پچھو ہی نہ، او تاں اوویں وݙے ہن۔ منسٹر تے پرائم منسٹر تے پریزیڈنٹ، او ڈینٹ۔ ساݙا ہک پاکستان دا وزیر ہے، اوں شودے کوں ترے دفعہ قل ہو اللہ ہی نہیں ہے۔ او ساکوں آہدے نے مولوی پاڳل ہن تے بھولے۔ اے اݨ پڑھ ہن، الٹریٹ ہن، انہاں کوں کشے دا پتہ کائنی۔ اساں اݨ پڑھ ہیں؟ جاہل ہیں۔ اگر اساں ایݙے ہی جاہل ہیں، ول میں تیکوں دعوت ودا ݙینا۔ پاکستان دے کئی کونے دے اتے، ہر جاہ دے اتے للو پتو سݨاواں، میں جملہ آہدا ہوناں، میں کہ ول سݙے خسریاں کوں تیرا جنازہ پڑھے۔ تے صدقے تھی ونڄاں تہاݙے توں، جیڑھے مولوی پکے تے ساݙے کول کہیں پچھݨا ہی نہیں۔ اے رولا مولویاں دا ہے۔ جیڑھا تیرا پتر ڄمے ول سݙ انہاں کوں، انہاں کوں کن اچ اذان دا ݙے ونڄے۔ کون ݙیسی اذان؟ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ تاجدار ختم نبوت۔ کاش اساں مولویاں دی ہووے یونین، اساں مولویاں دا ہووے اتحاد، تہاکوں پتہ چلے ہا چیلے دا شان کیا ہے تے محمد دے غلام۔ سبحان اللہ۔ مر ونڄے ہا سکدا پیارا میاں، کیڑے پئے ونڄن ہا، اساں اوندا جنازہ کائنا پڑھوں ہا جیڑھا مولویاں دا خلاف ہے۔ پتہ لڳیا محمد دے غلام۔ اے حضرت عبداللہ ابن زبیر سئیں آکھ ݙتا ہئی یزید پلیت کوں۔ توڑی تاں نہیں ہوئے کہ میں یزید کوں پلیت چا آکھے۔ اے تاں ول آکھاں چا، یزید کوں پلیت چا آکھے۔ ہاں، یزید کوں جنتی ثابت کرݨ والے تشریف گھن آئے۔ یعنی یزید جنتی ہے۔ پتہ لڳدے پیو لڳدے۔ یزید دی وکالت کرݨ والے آ چکے ہن، آہدے کھڑن یزید حق تے ہئی، جنتی ہے۔ او اسلام آباد دی سرزمین دے اتے مسجد ہے، مولوی منبر تے ٻہہ تے آہدا ٻیٹھے یزید حق تے ہئی۔ کیا وقت آ ڳئے؟ اڄ پکی فصل دے اتے نناواں نہ آوے تاں کیا آوے؟ اڄ حالت کیا تھی چکی ہے؟ ساݙیاں رناں ساݙے ہتھ اچ کائنی، چوک اچ نکل ڳئین۔ خدا ڈانگاں مریندے۔ کجھ تبلیغ تے ڳئیاں ودین تے کجھ چلے تے ڳئیاں ودین۔ ساݙیاں تاں ول درباراں تے ڳئیاں ودین۔ اے ہوٹل تے او دربار دے، گھر اچ صرف او متنجن ودے۔ جیڑھے 12,000 گھنݨ دی واری آئی ہے، پئے خود موٹر سائیکل تے چڑھائے۔ اے موٹر سائیکل دی حفاظت ٻیٹھا کریندے، عورت لائن تے لڳ تے 12,000 کھڑی گھندی ہے۔ جیڑھے ونڄ توں گھن، لائن توں لڳ توں گھن۔ اے شودا کھڑے۔ موٹر سائیکل دی حفاظت کرݨا افضل ہئی۔ موٹر سائیکل کھڑن؟ کھڑن؟ ٻولو۔ کھڑن؟ کھڑن؟ ٹینکی تے کپڑا ہوندے؟ کیوں؟ کیوں؟ ٹینکی اتے کپڑا کیوں رکھے وے؟ ٹینکی لوہے دی ہے، لوہے تے کپڑا ٹاکی ݙتی وے، جھریٹ نہ آوے۔ او لوہے کوں لکیندے وے۔ چلو میں بالکل ٻئی طرح مثال ݙیواں چا۔ میرے خیال دے تساں وسندے والی توں ہی اتھوں، میرے خیال دے تساں ادھا کلو گوشت گھن آؤ، او کوئی ترے چار شاپراں اچ ولھیٹ تے ول گھن آسو۔ ادھا کلو گوشت لکائی ودے۔ ڈھائی مݨی لاش پچھوں ہے۔ گھن 12,000 کھا گھنسوں، 3,000 گھن کھا گھنسوں۔ خدا دی قسم ہے، جݙݨ دے زکوٰۃ دے پیسے کھادے سے، ضمیر مردہ تھی۔ او میاں محمد بخش سرکار ٻیٹھے روندن، تمے دی ول کوڑی ہوندی، اثر ہوندا وچ بیاں، جیڑھا کم ماواں کردیاں، اوہی کردیاں دھیاں۔ بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنڳا، بے شرمی دے مرغے نالوں ساڳ سروں دا چنڳا۔ رن دیاں کمایاں جیڑھا پہلے کھاوے، اوکوں پتہ نہیں کجھ آہدے ہن۔ اڄ تاں ول ماشاءاللہ گھن تے او آندی پئی وݙیری۔ ساݙی مچھ ہی اوندے حوالے۔ چابی، ٻدھی چھٹی، گھر دا نظام، گھر دے رشتے، اے متنجن ہوٹل دے وچ۔ وے تیݙا نکاح سن 61 آلی کتاب ہے، صرف درج تھیوݨا ہئی یا تائیں دے رلے درج تھیوݨا ہئی؟ نہیں، او میکوں کھندی ہے۔ تے مرد ہوویں تاں کھنے۔ فرعون دی گھر والی کوں امرأۃ کیوں آکھے نے؟ امرأۃ اوں عورت کوں آہدن جیندے نال جسمانی تعلق تھی ونڄے، ذہنی تعلق نہ تھیوے۔ جیندے نال ٻئی طرح آہدن، جیندے نال نکاح تھی ونڄے، پئے دا آکھا نہ منے، اوکوں آہدن امرأۃ۔ رب دی ذات پاک فرمایا، بھلے فرعون دی گھر والی ہئی آسیہ بنت مزاحم، مگر اڄ تک فرعون دا آکھا کیا نہ منا ہس۔ اللہ سئیں، جیڑھی عورت پئے دا آکھا نہ منے، تہاݙا فیصلہ ہے، وقیل ادخلی النار مع الداخلین، میں خدا دی ذات پاک جہنم ݙیساں۔ اتھاں فرعون دا پئے دا آکھا بی بی آسیہ کیا نہ منا ہئی۔ خدا دی ذات پاک نے فرمایا، ݙساواں اوندا شان کیا ہے؟ اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ، میں رب دی ذات پاک جنت ݙیساں۔ انہاں آکھا نہیں منا، کفر دیاں گواہیاں ݙتی وے، ایں آکھا نہیں منا، ایمان دی گواہی کیوں ݙتی وے؟ رب دی ذات پاک فرمائی، ایندے نال راز ٻیا ہئی۔ مولا کیا؟ فرمایا، نکاح فرعون نال تھی ڳیا ہئی، فرعون آہدا ہئی میں خدا ہاں، سجدہ میکوں کر۔ بی بی فرمایا، کمال ہے، تئیں کیا سمجھے، تیرے نال نکاح جو تھی ڳئے سجدہ تیکوں کریساں، بھلے عورت ہاں۔ بھلے عورت ہاں، ساری زندگی تیرے اڳوں سجدہ کینا کریساں، سجدہ کریساں تاں محمد دے رب کوں۔ اتھاں بی بی the نکاح تھی چکا ہئی، پر بی بی پاک فرمایا، سجدہ تیکوں کینا کریساں، اتھاں گھر آلا آہدا ہئی سجدہ میکوں کر۔ بی بی فرمیندی ہے، سجدہ خدا کوں کریساں۔ اللہ دی ذات پاک فرمایا، جیڑھی ہوندے نکاح اچ رہ تے میݙی ذات کوں منیندی رہی ہے تے میں رب کوں سجدہ کریندی رہی ہے، میں رب کریم دی ذات پاک دا فیصلہ ہے، ایہو جئی عورت دی ایمان دی گواہی آپ ݙیساں، جنت اچ مکان ہی آپ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دیاں گھر آلیاں آکھا نہ منن، جہنم ونڄن۔ ایݙے تاں ول ولی ہوسن۔ لے لئی چھت دے، چھترے چھت دے، ٻکرے چھت دے، کٹے چھت دے، لکڑی چھت تے، دے ڳئی چھت تے۔ کنڈکٹر ہے شجاع آباد دا، ڈرائیور ہے لاہور دا، بس ہے خان گڑھ دی۔ زیارت آلیاں پتہ نہیں کتھوں دیاں۔ پئے ویندے قلندر۔ کدے پئے ویندے؟ قلندر۔ اے میں قلندر آلیاں کول پچھدا، قلندراں کولوں، گھروں جو ٹرے وے قلندر دربار تک چوکھی جاہ دے اتے گݙی رکوا تے نماز پڑھائی ہوے؟ اتھوں جیلے متنجن واپس ولدے، ہتھ اچ کالا، نیلا، پیلا، چٹا، رتا دھاڳا ٻدھی ودا ہوندے، ڳل اچ ڳانی۔ کیا اے جنے دھاڳا، کیا جنے قلندر دی نشانی ہے؟ اے یہودیاں دا پہلے رواج ہوندا ہے، جیڑھی عورت حاملہ تھی ونڄے، اوندے ہتھ اچ دھاڳا ٻدھیندے ہن۔ ہݨ ساݙے چھوہر ٻدھی ودن، انہاں کوں خیر ہے۔ خدا دا ناں ہے، شریعت شریعت ہے، اسلام اسلام ہے، قانون قانون۔ دھاڳے پاوݨ نال قلندر بݨدے؟ جے دھاڳے پاوݨ نال قلندر بݨے، سید صدر الدین دا 40 سال کھوہ کیوں چلائے؟ جے دھاڳے ٻدھݨ نال قلندر بݨدے تاں میں جناب کول پچھݨا چاہنا، ملتان اچوں ٹر تے سکھر روہڑی تک جوان اݙ تے کیوں ڳئے؟ قلندری ایویں پئی ہے، داݨے ݙیسوں جے تے قلندری چاہیے آسوں۔ ناخلف خلیفے جیلے اساں بݨائن، ساݙیاں قبراں تے سجدے کھڑے تھیندن تے طواف کھڑے تھیندن۔ اے خلیفیاں دا اثر ہے۔ پیر پاک اڄ وی آکھݨا چاہنا، جماعت اہل سنت دا عقیدہ ہے۔ جماعت اہل سنت دے عقیدے چ قبر کوں سجدہ کائے نہیں، سجدہ صرف محمد دے رب کوں۔ پر جنہاں دے ناخلف خلیفے ہن، انہاں کوں کیا پتہ طواف کیندا کریندے؟ نہ ساݙے نال حشر ہووے، نہ ساݙے نال انجام تھیوے نا۔ خالص بیٹ والے لوگ ہی ڳالھ تاں کریندا پیاں، سݙے تو کہنا۔ بھلا میں ایں فکر نال کہنی آندا بھائی، اتھوں ول گاہک ٻئے نکلسن، میری ہٹی چلسی۔ جیڑھے روڈ دی حالت ہے، اوویں خدا پناہ ݙے۔ اللہ دی نہ پسنا تراوݨ والا صرف ایویں ہک دفعہ ونڄے پیا تے ول تشریف گھدی آوے۔ صدقے تاں تھی ونڄاں تہاݙے۔ ایمان نال جیڑھے ول ول ٹھپے لا لا تے ݙیندے ٻیٹھے۔ او کرنٹ ہے کیوں؟ ڈٹھاں کوں چیندی دا ہے۔ ڈھٹھیاں کوں کھڑا کرݨ والی کرین ہوندی ہے۔ اے اللہ دی قسم، جیڑھے روڈ اے ناجائز تجاوزات ہے، بھئی کیا کرو، جیڑھے پچھاں کرو۔ بھئی کیا کرو، بھئی توں اپݨا انتخابی نشان بلا چا، ساݙی کرین چائی ودا۔ خالی مولوی کم ہے۔ توں بلے نال سدھا کر۔ انہاں ہݨ کرونا آ ڳئی۔ اچھا، کرونا سیاݨی ہے، ضلعے چ آندی وے۔ ضلعے چ آئی ودی ہے۔ اے ہݨ ضلع ملتان آئی ودی ہے، اے ضلع لودھراں چ کائنی۔ ہاں، ایݙے کائنی۔ سیاݨی، اے تاں ضلع ٹپدی نہیں۔ بوز بݨا ݙتے اس، بوز ساکوں۔ اساں گلی تے چڑھ چکے۔ اے جیڑھا ہݨ کرونا آندی پئی ہے، اے کرونا نہیں، اے کرونا ہے، کرونا ہے۔ اے کرونا، دھرنا کرونا، دھرنا کرونا۔ میں کجھ آدھا کھڑاں۔ کہنے بیٹھے، کرونا نہیں ہے، کرونا۔ دھرنا۔ او بولو بیٹھے ہو یار، میں کیا آدھا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ جنازہ پڑھݨ آندے۔ آکھے جی، میں کہ ول انہاں سیاسیاں دا کیا کم؟ پتہ تہاݙے پاسے دا نیک طیب طاہر لوک۔ ساݙے پاسے جیڑھا ایم پی اے شودا ٹرے تاں سویر توں رکھ کے شام تک اوکوں وضو کریندا کہیں نہیں ݙٹھا۔ ایݙا وضو دا پکا ہی۔ 17 جنازہ ہکے قسط۔ پہلے ہک جا تے ڳئے بیٹھے جیڑھے ݙاڈھے چنڳے ہن، ساݙے رلے ٹردے ہن، ݙو ترے دفعہ ول لاہور ہی ڳئے ہن۔ انہاں آکھے بے ہوش تھئے بیٹھے، ساݙی ماں آئی۔ اے شودے گھٹی بھر تے جو آون، انہاں کوں کیا پتہ نر آئی یا مادی آئی، مذکر آئی یا مؤنث آئی، ہی آئی یا شی آئی، اماں۔ بے ہوش ہے دیا۔ میرے علاقے دا جیڑھا ایم پی اے نا، میرے علاقے دا جیڑھا ایم پی اے، تحریک دا، تہاݙا نا، تحریک دا جیڑھا اے ہے نا، میں اوندے کول نماز پڑھوینا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں پنج چھی مردے دے غسل اوندے کول، میں کہ ݙیواں ایم پی اے غسل۔ میں کہ جیڑھا کم انہاں کو گٹر سدھے ودے کریندن۔ سبحان اللہ۔ اوئے اللہ دی قسم ہے، اوہی ٹھیک ودے کریندن۔ کیونکہ چوڑا ہمیشہ چوڑے کم کریندے۔ سبحان اللہ۔ چوڑا ہمیشہ چوڑے کم کریندے تے دین دا کم پاک، ہمیشہ محمد دین پاک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میں تہاݙے کول پچھداں، میں تہاݙے کول پچھداں۔ اماں موئی ہے، پارسل تھی تے آئی ہے۔ کارگو تشریف گھن آئی، 8 ݙینہاں بعد تشریف گھن آئی۔ پارٹی دا صدر آئی، ملک اچ نہ ہس، اماں 8 ݙینہاں بعد آئی ہے۔ پورے پارٹی دے بندے ممبر ہی کائنی ڳئے جنازہ پڑھݨ۔ پورے پارٹی دے ممبر ہی کائنی ڳئے جنازہ پڑھݨ۔ سینہ تان تے ہک لفظ آکھاں چا؟ آکھاں چا؟ آکھاں چا؟ ہک محلے دا امام آئی۔ ہک محلے دا امام آئی۔ اور جیڑھے مکان دے اندر ٻیٹھا ہئی، او مسجد دا محلہ نہ ہئی، مسجد دا مکان ہئی۔ او جیڑھا مسجد دا مکان ہئی نا، بابے ٻہہ تے محنت ایہو جہی کیتی، 18,000 تنخواہ ہئی۔ بابے جو دنیا توں پردہ کیتے، 48 گھنٹیاں تک نہ رنگ بدلے، نہ نک چوں پیپ پئی ہے، نہ پیٹ اپڑیجے، نہ جسم چوں بدبو تے تعفن ہے۔ 48 گھنٹہ تک قوم مینار پاکستان اچ جمع تھئی ہے، نہ پھل تروڑے نے، نہ ڄالی تروڑی نے، نہ مینار پاکستان دا رنگ لہائے نے۔ 48 48 گھنٹے تک نہ نماز رکی ہے، نہ اکھ دی ہنج رکی ہے، نہ لبیک دا نعرہ رکیا ہے۔ رسول اللہ لبیک، لبیک، لبیک یا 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 رسول۔ ٹھیک ہے، پارٹی نال بندہ مخلص ہووے، مگر میرے خیال ہے اگر بندہ پارٹی نال وفا کرے نا، لیڈر ہی حیا کریندے۔ بندہ پارٹی نال وفا کرے نا، لیڈر حیا۔ میرا اکھیں ݙٹھا ہک معاملہ ہے، میرا ہک بڑا یار ہے، تے پی پی دا بندہ ہے، تے ول مر ڳیا، تے ول لالے بلاول کولوں جھنڈا ݙیوا بھیڄے۔ لالے بلاول۔ ہاں، تساں مولوی دھوتی سارے کوں لالا ہی آہدے۔ وݙا ہے نا، ول مولوی بے ادب کائنی ہوندا۔ اے چاچا نواز شریف ہے نا، چاچا۔ جیڑھا کوئی تاں قبر تھی تے۔ میں بھی میں نہ کھاویں قوم دا پیسہ۔ ایݙے نکا جیہاں پتھر چلا ونڄے، طبیعت خراب تھی ویندی ہے۔ ایݙے تاں کئی ہزار فٹ سیلھ اندر ڳئی کھڑی ہے۔ اڄاں طبیعت خراب نہ تھی۔ ریت نکی جئی ڳئی کھڑی ہووے، گردے ختم تھی ویندے۔ ایݙے تاں کئی سو ٹرک، لُک دا پچھو ہی نہ۔ بجری دا ول ہوئے، سبحان اللہ۔ اوں جھنڈا ݙیوا بھیڄے۔ کیا ݙیوا بھیڄے؟ جھنڈا۔ میں ٻیلیاں کول پچھا، جنازے تے آیا۔ میں کہ آخر جھنڈا اݙاہوں آندا پئے۔ ول او صدر چا آئے، سٹی صدر تھانہ، ول او چا آئے، ول پیش کیتے نے۔ اے پارٹی دا جھنڈا ہے۔ پارٹی دا جھنڈا ہے۔ پارٹی دا جھنڈا ہے۔ او ایندے واسطے کیوں ہے؟ جنے ایں پارٹی نال وفا کیتی ہے، لیڈر حیا کیتے، اپݨا جھنڈا ݙتس۔ بندہ پارٹی تے پکا ہووے، لیڈر حیا کریندے وے۔ بندہ پارٹی تے پکا ہووے، لیڈر حیا کریندے وے۔ اے دفعہ ول آکھاں چا، بندہ پارٹی تے پکا ہووے، لیڈر حیا کریندے وے۔ بندہ عقیدے دا پکا ہووے تاں۔ جیڑھا ڳالھ آہدا پیا اللہ واسطے سݨو چا۔ میں لالے دا نعرہ ݙاڈھا ہمدا لوینا، میں اگر میری ڳالھ اے پلے ٻدھو چا۔ بندہ پارٹی دا پکا ہووے، لیڈر حیا کریندے وے۔ بندہ عقیدے دا پکا ہووے تاں۔ بندہ عقیدے دا پکا ہووے نا، خدا دی قسم ہے، قبر اچ محمد حیا کریندے۔ اڄ مصطفیٰ دی ذات پاک اپݨے ہک بندے دے اُتے اتنے راضی تھئن، مینار پاکستان چڑھݨ دا قرارداد پاکستان منظور کر تے کھڑا ہئی، اتنا رش کہیں نہیں سی ݙٹھا۔ اڄ تک مینار پاکستان ترسدا کھڑے، ہک ݙینہہ ایہو جیہا بابا ول تاں آوے۔ 1.5 کروڑ عوام کوں جمع کرا تے ثابت کر تے ݙسا ڳئے۔ او آکھے ہݨ ݙسݨا چاہنا کہ محمد نال جیڑھا وفا کریندے، ول میݙا محمد وفا دا صلہ۔ کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ وفا کرو، اے نبی نال وفا کرو، ورنہ کتا بازی گھن ویسی۔ وفا کرو نبی نال، نتݨ بگھاڑ بازی گھن ویسی۔ بگھاڑ آکھ ݙتا ہئی، تیری ٻکری دی حفاظت میں کرینا۔ توں ونڄ محمد کوں مل آ۔ اے بندہ آہدے ست اٹھ ݙیہاڑاں لڳ ڳئے، جلے واپس پہنچا، جیویں ٻکریاں کھڑا تے ڳئے، اونویں کھڑیاں۔ اچھا، بگھاڑ ہی ٻکریاں کائنا چیندے ہن۔ بگھاڑ ٻکریاں۔ ہݨ تاں ایݙو جیڑھیاں چودن ابے دے برسی دے کھڑی ہیں۔ آہدے جیویں ابے کھوائے ول، جیویں ابے کی فاتحہ خوانی پہ اور ابا کی برسی پہ 600 بکرے ذبح کرتے ہوئے۔ میں کہ جی آ کھلے کھاتے ہوئے۔ کٹے اݙائیں، چھترے کھلے، سرکاری رقبے دے وچوں جتی درخت کٹیجن ابے دے کلاں اچ۔ صدقے تھی ونڄاں تہاݙے توں، تساں پیراں کوں کھٹ بسترے ݙے تے راضی چا کیتے۔ ابے ساری زندگی نماز نہیں پڑھی، کھٹ بسترا چاتی ونڄ ابا بخشیج۔ بھاویں مرشد آپ ٹنگے ودے ہو۔ جیویں بابے کوں نصیب کائنا ہئی ستھرا کوئی کھٹ بسترا ݙیو چا۔ شودا سکدا رہ ڳیا، کوئی بھے والے پکوڑے تاں کھوا۔ شودا سکدا رہیا، کوئی چتری دے کوئی کیلے شیلے کھواوے۔ سکدا رہیا، کوئی سٹاپری دا شیک پلاوے۔ سکدا رہیا شودا، کوئی ناسپاتی کھواوے۔ مرݨ دے بعد تھال بھری تے آ ڳئے، موئے ݙتو ہے تاں۔ اے ہے وفا۔ جیندے جیڑھا بابے the glass ہے، اوکوں مانجا ہی کہیں نہ۔ او بابا منجیندا ٻیٹھا۔ کھڑا جو ہئی پاوے دے اتے او کھڑے۔ مرݨ دے بعد کچ دا گلاس۔ او کیا ہے؟ ابے دے فاتحہ خوانی۔ کیکوں ݙیسو؟ جݨے مرشد کوں۔ اے جیڑھا مرشد 40 لکھ دی گاݙی تے چڑھ تے آئے، اے تہاݙے کھٹ بسترے تے سمدے؟ نہیں۔ نہیں سمدا؟ ایندے گھر ٹھڈیاں مشیناں لڳیاں کھڑیاں، اے سی۔ اے تہاݙے کھٹ بسترے تے سمدے جیڑھا 6 مہینے بعد اے ہی تھیا پیا؟ تساں ہݨ ترقی کرو ذری۔ اتھوں ونڄ تے شہر وچ ٻیٹھے ہوئے، ترقی کیتی ودا۔ اتھوں ونڄ تے ول ملتان ونڄ ٻیٹھے ہوئے، کوٹھیاں شوٹھیاں کیتی، ترقی کیتی ودا۔ ہݨ ابے واسطے کوئی ترقی کرو، اڳے کھٹ بسترے ݙیو، ہݨ ڈبل بیڈ ݙیو۔ میں ابے کوں نہ، یا تیرا ہووے تاں ݙیویں ہا۔ خدا دا ناں ہی وے، کوئی دین دی کوئی ڳالھ سݨو، خدا دی قسم۔ برباد تھی ڳیا ہے انہاں خرافاتاں وچ۔ کھٹ بسترے ݙینے، ونڄ کے ویچ چھوڑیندن، مدرسے چ ݙیو۔ میں پیر ہاں، ہک پیر خانے دے نال میرا تعلق ہے، مگر میں اپݨے گھر دی ڳالھ کھڑا ݙسیناں۔ کھٹ والی جاہ تے کھٹ وچینے ہیں، بسترے والی جاہ تے بسترا وچینے ہیں، لوٹے والی جاہ تے لوٹا، شیشے والی جاہ تے شیشہ، زہر بند والی جاہ تے زہر بند، کنگھی والی جاہ تے کنگھی، ویچ تے گھر وچ ول ول وڑدے ہیں۔ اساں تہاݙے کھٹ بسترے نال پیار کائنی سے کریندے۔ اڄ اگر تساں اپݨے پیو ماء دے درجے مرݨ دے بعد بلند کرݨا چاہندے وے، کھٹ بسترے چا چاؤ، مدرسے چ ݙیو۔ مدرسے چ جیڑھے بچے ٻیٹھن، اے رب دے ہی مہمان ہن، رسول اللہ دے ہی مہمان ہن۔ جݙݨ اے بچہ کھٹ بسترا استعمال کریندا رہسی، قرآن حدیث پڑھدا رہسی، ساݙے مویاں کوں مردے دم قیامت تک ثواب ملدا رہسی۔ اے جیڑھا پیر آکھ ݙیوے کھٹ ہی ݙیو، بسترا ݙیو، اے کوئی وراثت ہے تیݙی؟ اے قرآن دی آیت پڑھاں چا؟ پڑھاں چا؟ جیندا بابا مر ونڄے، ٻال یتیم ہے؟ ٻال یتیم ہے؟ اے لفظ آکھو چا، ول آیت سݨیناں۔ ٻال یتیم ہے؟ ہݨ آیت پڑھاں، ولا تأکلوا أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا، في بطونهم نارا، في بطونهم نارا۔ فی معنی وچ، بطون بطن توں، بطن ڈھڈ کوں آہدن، نارا جہنم دے انگارے۔ اللہ فرمائے، جیڑھا یتیم دا مال کھاسی نا، سن 67 والی تقریر میں 2021 وچ کھڑا کریناں۔ سبحان اللہ۔ برداشت تھیندی ہے بھلا؟ پر کیا کراں، ممبر دا منصب ایویں ہے، ممبر دا حق ایویں ہے۔ اڄ اگر ممبر دے اتے ممبر دا حق ادا نہ کیتوسے، کاکا روڈ دے اتے جیڑھا کھڑے، ایندے کولوں ہیڈ آفس پچھݨے، دفتر والیاں پچھݨے، تے ݙسا ڈیوٹی کیویں ݙتی ہاوی؟ میکوں جئیں بھیجے، میݙے کول ہی کہیں پچھݨے، ݙسا۔ سبحان اللہ۔ امرأ اوں عورت کوں آہدن جیڑھا پئے دا آکھا۔ سبحان اللہ۔ اے ماروی سرمد کٹی ہوئی لعنت نکلی دے وچوں۔ جیڑھی پئے دا آکھا، او بھونکدی ٻیٹھی ہئی، جسم میݙا، مرضی میݙی۔ اے نوبت آوے ہا پاکستان دے اتے، مسلماناں دی ٻچی میں آکھیا۔ اڑے چیخ چیخ تے ٻیٹھی آہدی ہے، میکوں کپڑے توں آزاد کرو، اسلام توں آزاد کرو، قرآن توں آزاد کرو، اسلام توں آزاد کرو۔ نوبت آوے ہا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ خچر نہیں مننا، ڳوہ نہیں مننا، بگھاڑ نہیں مننا، ہاتھی من ڳئے۔ کون؟ ہاتھی من ڳئے ہن۔ جیلے ابرہہ بادشاہ نے اپݨے ہاتھی دے اتے اپݨے وزیراں کوں روانہ کیتا، ونڄو انہاں لوکاں نال معاہدہ کرو۔ اے جیلے توڑ پہنچے ہن تاں مکہ پاک دے اندر آقا کریم دے ݙاݙا پاک کھڑے ہن۔ جیلے ہاتھی آیا نا، ایں کیا ݙیکھݨا ہئی کہیں کوں؟ ایویں جلدی نال اپݨے جسم کوں حرکت ݙتی اس، جیڑھے کنڈ دے اتے سوار ہن سٹ گھتس تلے۔ ہاتھی چلدا ہویا ونڄ کے اپݨا سر، اپݨا سونڈ حضرت عبدالمطلب دے قدماں اچ رکھے۔ جیلے ہاتھی اپݨا سر آپ دے قدماں اچ رکھے تاں اوں وقت لوگ بپھر ڳئے ہن اور سیخ پا تھی ڳئے ہن۔ انہاں آکھیا، ݙیکھو تاں سہی ہاتھی کوں، مالک ہوں اساں، جھکے اوں بندے دے اڳوں جیڑھا کعبے دا مزاور ہے۔ جیلے لوہے تپا تپا تے لہایونے، حتیٰ کہ جسم دے ڈکلے کڈھ گھدونے۔ ہاتھی رب دی پاک بارگاہ اچ عرض کریندے، مولا ہݨ میکوں زبان ݙے، میں تیرے بندے نال ٻولاں۔ جیلے ہاتھی کوں رب دی ذات پاک قوت گویائی، ٻولݨ دی طاقت ݙتی، ہاتھی ٻول تے ایہو کجھ آہدے، اے ݙساؤ، میرے جسم دے اتے اتنا ظلم کریندے کیوں پئے وے؟ او آکھے، تیں بندے دے اڳوں اپݨا سر کیوں رکھے؟ او آکھے، تہاکوں بندہ نظر آندے، میکوں آخر الزمان نبی محمد دا ݙاݙا نظر آندا ہے۔ جناب کول پچھݨا چاہناں، اگر ہاتھی کوں پتہ ہے کہ انہاں دی پشت اچ مصطفیٰ دا نور ہے، میں تہاݙے کول پچھداں، ہاتھی جانور من ڳئے، بگھاڑ من ڳئے، ڳوہ من ڳئی ہے، منگولیاں دا کتا من ڳئے، حالی تک انسان نہیں منا، حالی تک بندے نہیں منا۔ کݙݨ کریسوں وفا؟ نماز مسلماناں دے اتے فرض ہے، مگر پنج وقت۔ کیا؟ پنج وقت۔ چلو ٻئی طرح کوں چا، پنج نمازاں پڑھݨیاں مسلماناں دے اتے فرض ہن، پر وقت اچ۔ ہک دفعہ ول، وقت اچ۔ ٹائم ہووے نماز پڑھو، فرض ہیوے۔ ٹائم ہووے نماز پڑھو، فرض ہیوے۔ اللہ دی ذات پاک دے محبوب لوگ فرمیندن، نماز پنج ٹائم فرض ہیوے۔ زندگی دے ہر ساہ نال مصطفیٰ دی ختم نبوت تے پہرا ݙیوݨا فرض ہیوے۔ اگر سائیں دی ختم نبوت دے اتے فرق آ ڳیا، سجدے کیتے فائدہ کائے نہیں، ݙاڑھیاں رکھایاں فائدے کائے نہیں، متھے رگڑے فائدہ کائے نہیں، عمارتاں بلند کیتیاں فائدہ کائے نہیں۔ او نہ ہووے کݙاہیں ساݙا شمار کݙاہیں انہاں لوگاں اچ نہ تھی ونڄے جتھاں رب دا قہر وس پووے۔ جݙݨ مسجد ضرار صرف ݙو ݙیہاڑاں واسطے زمین دے اتے بݨی ہئی، جیندے بارے رب دی ذات پاک فرما ݙتا ہئی، لا تقم فیہ ابدا، اے محبوب، ایں مسیت اچ نہ پیا کھڑیں۔ مسیت تے اللہ روکے، حتیٰ کہ جیلے زمین سدھی کیتی ڳئی، اتھاں ہک گھر بݨ ڳیا ہئی۔ جیلے گھر بݨا، اوں گھر دے اندر ہک کبوتری رہندی ہئی، بندے رہندے ہن، ککڑ رہندی ہئی۔ اوں گھر اچ ککڑ انڈے کائنا ݙیندی ہئی؟ سائیں دی خدمت صحابی حاضر تھئے، یا رسول اللہ، میرے گھر اچ ککڑ رہندی، انڈے نہیں ݙیندی۔ آقا دی ذات پاک فرمایا، گھر کتھاں ہی؟ سائیں دی خدمت اچ عرض کریندے، قباء دے نزدیک کھڑی ہے۔ میرے پاک نبی دی ذات پاک فرمایا، تیکوں پتہ ہے اوں وقت تیݙے جانور انڈے کیوں نہیں پئے ݙیندے؟ او آکھے، کیوں نہیں پئے ݙیندے؟ سرکار دی ذات پاک فرمایا، رب دی نحوست، رب دا عذاب اتنا پیا وسدے کہ جانور اڳاں نسل ودھاوے؟ جتھاں منافقاں دا ٹھکانہ تھی ونڄے، اتھاں تاں ککڑ انڈے نہیں ݙیندی۔ جتھاں قلعے پئے بݨدے ہوون، توں چندے ݙیویں۔ جتھاں مرکز پئے بݨدے ہوون، توں چندے ݙیویں، ول بندے ہی ݙیویں، ول ٻچے ہی ݙیویں۔ قبر دی منزل دا پتہ کائے نہیں کہ نبی کوں منہ ݙکھاوݨے سے۔ وفا کراہے اپݨے نبی نال، پیار کراہے اپݨے نبی نال، پر جان دی بازی لڑاہے تاں اپݨے نبی نال۔ اور اپݨے مال، جان، عزت، آبرو قربان کراہے تاں نبی نال۔ اساں اگر اڄ نبی نال وفا کر گھدوسے، اے دنیا ہی ساݙی ہے، اے جہان ہی ساݙا ہے۔ اگر نبی نال وفا نہ کیتوسے، اے یاد رکھائے، اتھاں بڑے بڑے آئن، اڄ انہاں دے ناں کائنی، اڄ انہاں دے قبراں دے نشان کائنی۔ جہان اچ نشان جیندے ہی رہسن، تاں اوں جوان دے رہسن، جئیں میں محمد عربی نال وفا کر چھوڑی۔ اللہ دی پاک بارگاہ وچ دعا پیندے ہیں۔ میں 4 منٹ اڳاں گھن گھدن، اللہ واسطے تہاݙے کول معافی منگداں، تہاݙے 4 منٹ میں زیادہ گھن گھدن۔ کوشش تاں ایہو کجھ کرینے ہیں، ول وݙے استاد جی ہوراں آپ تشریف گھن آئے کہ تساں کݙاں، اور میں پہلے پیغام ݙیندا کھڑاں، اگر تعاون کرو نا، انہاں درندے قسم دے لوگاں نال نہ کرو کہ جنہاں کوں تساں اپݨا مال ݙیو، تے بعد وچ تہاکوں شکویں the list تہاݙے گھر وچ ݙیوا بھیڄن۔ ایسے مدارس نال اپݨا تعلق جوڑو، جتھوں اڄ وی انہاں فیکٹریاں وچوں ایسے جوان، ایسی فوج، ایسی فورس تیار پئی تھیندی ہے، جیڑھی چوک وچ ٻہہ تے محمد دی ختم نبوت تے پہرا ٻیٹھی ݙیندی ہے۔ انہاں کولوں اپݨے مال جان بچاؤ کہ ساݙیاں جاناں دے وی دشمن، ساݙیاں اولاداں دے وی دشمن۔ ایسے لوگاں نال تعاون کرو جیڑھے قال اللہ تے قال الرسول نال اپݨے شب و روز گزریندے پن۔ او تہاݙے علاقے دے اندر ہک عظیم ہستی جیڑھے ایں وقت موجود ہن۔ گاہے بگاہے تہاݙی ݙکھ سکھ دے اندر قبلہ استاد جی ہوراں شریک تھیندن۔ تعاون ہر طریقے نال کیتا کرو۔ اتھاں ول جان دی بازی لڑاوݨی پئے ونڄے نا، ول پچھاں نہ ہٹائے۔ ہک دفعہ وفا کر ݙیوائے، ول جہان اچ ݙکھائے۔ کݙاں ماند کائنا ہوسی، عزت ہی بلند ہوسی، ناں ہی بلند ہوسی۔ وآخر دعوانا ان الحمد للہ۔